بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب وقرآن مبين. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم. ما تسبق من أمة أجلها وما يستأخرون. وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون. لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين. ما ننزل الملائكة إلا بالحق وما كانوا إذا منظرين. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ولقد أرسلنا من قبلك في شيع الأولين. وما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. كذلك نسلكه في قلوب المجرمين. لا يؤمنون به وقد خلت سنة الأولين. ولو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. له الملك وله الحمد وهو على كل شيء قدير. وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن دعا بدعوته وسار على نهجه إلى يوم الدين. أما بعد، خير الوصايا لي ولكم ولعموم المسلمين تقوى الله تعالى. تقواه في السر والعلن، في القول والعمل، مع النفس ومع الآخرين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. عباد الله، نستعرض وإياكم بشكل موجز بعض الآيات الكريمات وبعض النصوص النبوية الشريفة فيما نحتاجه من تآلف ومحبة وبيان لمنهج الإسلام الصحيح. قال سبحانه: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته، إلى أن قال: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال سبحانه: وأن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون. وقال عز وجل: وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. وقال سبحانه: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقوله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله إن الله كان عليكم رقيبا.
وقال عز وجل: ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم، يعني صديق تشفق عليه بدلالته للحق والصواب. وقال سبحانه عن نبينا الكريم محمد صلى الله عليه وسلم: وإنك لعلى خلق عظيم. وقال عز وجل في بيان الجزاء: من يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. وقال تعالى: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة، بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. وقال تعالى: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وفضل الله علينا كبير في الأرض وفي السماء وفي كل مكان. قال الشاعر: ونركب الجو في أمن وفي دعة وما سقطنا لأن الحافظ الله سبحانه جل جلاله. وقال صلى الله عليه وسلم في الحث على التآلف والمحبة بين المسلمين: لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا أفلا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم. وقال صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. وقال عز وجل: أوثق عرى الإيمان الحب في الله والبغض في الله. وجاء في فضل السير والأخلاق، في فضل التبسم في وجه أخيك المسلم وابتسامته، حيث حث الإسلام على التبسم، والكلمة الطيبة صدقة، وحث الإسلام على الرفق في كل شيء. قال: ما دخل الرفق في شيء إلا زانه وما نزع من شيء إلا شانه، حتى جاء الأمر بإيناس الوحشان الذي أصابه الرعب والخوف من صائل أو من حيوان أو من فقد عزيز أو نحوه، إيناسه من أسباب دخول الجنة. وجاء في فضل الذب عن عرض المسلم، قال صلى الله عليه وسلم: من ذب عن عرض أخيه رد الله عن وجهه النار يوم القيامة. وجاء في فضل حسن الخلق، قال صلى الله عليه وسلم: وامتدح من كان سهلا لينا حرمه الله على النار. إذن البذاءة والطعن والسب والشتم والقذف ليس من خلق المسلم. والحديث كذلك صحيح، رواه أحمد والنسائي. جاء في فضل الحياء وفضله، قال صلى الله عليه وسلم: من الإيمان والإيمان في الجنة، والبذاءة من الجفاء، والجفاء في النار. صحيح، رواه الترمذي والحاكم والبيهقي. وفضل ستر المسلم في الدنيا، حيث قال صلى الله عليه وسلم: من ستر أخاه المسلم في الدنيا ستره الله يوم القيامة. كل هذا خلق أهل الإسلام، وينبغي أن نتحلى بذلك جميعا. رواه البخاري ومسلم وأحمد. وجاء في فضل بذل السلام وحسن الكلام، قال صلى الله عليه وسلم: إن من موجبات المغفرة
بذل السلام وحسن الكلام صحيح رواه الطبراني. فضل ومصافحة المسلم أخاه، قال صلى الله عليه وسلم: إذا تصافح المسلمان لم تفرق أكفهما حتى يغفر لهما، والحديث صحيح. وقال صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن. جاء الحديث في فضل التزاور والتلاقي بين المسلمين، قال صلى الله عليه وسلم: من عاد مريضا أو زار أخا له في الله ناداه مناد أن طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا. نسأل الله الكريم الجنة لنا ولكم ووالدينا وأحبابنا وجميع المسلمين. رواه ابن حبان في صحيحه. جاء كذلك الهدي في كظم الغيظ، قال تعالى: والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وجاء النهي عن الغضب، فعن أبي الدرداء رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: دلني على عمل يدخلني الجنة، دلني على عمل يدخلني الجنة. قال: لا تغضب ولك الجنة. وقال صلى الله عليه وسلم: ادرأوا الحدود بالشبهات في فضل وواقعية ووسطية الإسلام. وقال صلى الله عليه وسلم: لا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا. وقال صلى الله عليه وسلم: بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم، كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه. وقال صلى الله عليه وسلم: مثل المؤمنين في توادهم وتراحمهم كمثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. ونبي الرحمة صلى الله عليه وسلم الذي بعث للناس أجمعين، للخلق أجمعين، للجن والإنس، وكذلك الإسلام حمى البشرية في دينها ودمائها وأعراضها وأموالها، فجاء النهي عما يزيل العقل من مخدرات ومسكرات ونحو ذلك، فنهى النبي صلى الله عليه وسلم عن مثل. وكذلك نهى النبي صلى الله عليه وسلم في سورة أخرى عن قتل الصبيان والنساء وكبار السن من الأعداء وكأهل الذمة، وكذلك أهل الذمة والعهد في بلاد المسلمين. ونهى عن التصدي والتعدي أو التعدي بالقتل وسفك الدماء عموما. وقال صلى الله عليه وسلم لأهل مكة: اذهبوا فأنتم الطلقاء. هذه دستور أو هذا دستور يهم المسلمين جميعا، وحرم الغلو والتكفير والخروج على الأئمة، ونهى عن الغيبة والنميمة والكذب، وحث على إكرام ذي الشيبة والسلطان، وهذا هدي الإسلام. وحث على طاعة الله ورسوله وولاة الأمر والعلماء، وحث على الاجتماع كما هي في الصلوات الخمس وصلاة الجمعة وصلاة العيدين وكل أمر ذا شأن في الإسلام والمسلمين. ونهى عن الاختلاف والتنازع بين المسلمين، بل حرم التعدي على الحيوانات البهيمية، فجاء في هدي الإسلام أن امرأة دخلت النار في هرة، لا هي أطعمتها ولا هي تركتها تأكل من خشاش الأرض، ودخلت امرأة أو رجل كما في بعض الروايات الجنة بسبب سقيه للكلب الذي يلهث عطشا. حتى الشجر وإزاحته عن طريق المسلمين، قال صلى الله عليه وسلم: دخل رجل الجنة في غصن شجرة أزاحه عن الطريق.
أقول ما سمعتم وأستغفر الله لي ولكم فاستغفروه عباد الله إنه هو الغفور الرحيم. استغفر الله. الحمد لله الذي أكرمنا بهذا الإسلام، فهو أجمل دين وأكمل دين على وجه الأرض. وأوصي وأشهد أن لا إله إلا الله وأن محمدًا رسول الله، وأوصي نفسي وإياكم إخوتي جميعًا وأهل الإسلام في كل مكان بتقوى الله تعالى ولزوم شرعه واتباع سنة النبي الحبيب صلى الله عليه وسلم، والإعراض قدر الإمكان عن ما سواه، والإعراض عن الفتن ما ظهر منها وما خفي، وعن كل ما يسيء لنفسك وبلادك والمسلمين. إخوة الإسلام، ميز الله أهل الإسلام بأمور أساسية، أولها هذا الدين نعمة الإسلام الكبرى، إن الدين عند الله الإسلام. ثانيا، بعث الله لهذه الأمة أفضل خلقه ورسله نبينا محمد صلى الله عليه وسلم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة. الثالث، أنزل إلينا أفضل الكتب السماوية من ربنا سبحانه على نبينا صلى الله عليه وسلم، فعسى أن يكون لنا النصيب الأوفر والأكبر من قراءة وحفظ وبيان كتاب ربنا. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. رابعا، منحنا الله عز وجل هذه السنة النبوية الطاهرة، قال صلى الله عليه وسلم: أوتيت القرآن ومثله معه. الخامس، أمة الإسلام أفضل الأمم، كما قال سبحانه: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. بعد هذه الخصائص نأتي بآية تدل على وساطية الإسلام وأنه لا يظلم أحدا. اسمعوا جيدا لهذه الآية وارجعوا إلى تفاسيرها في وقت أوسع من هذا الوقت. قال تعالى: ثم أورثنا الكتاب، اللي هو القرآن الكريم، الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات. إذن أهل الإسلام وأهل الإيمان على مراحل وعلى مراتب، فلا يخرج من الإسلام من ظلم نفسه بوزر أو كبيرة أو صغيرة أو قول أو فعل يناقض هدي أو يخالف أمر الله ورسوله، إلا إذا كان سببا يخرجه من الإسلام كردة ونحوها. نسأل الله العفو والعافية والسلامة لنا ولكم إخوة الإسلام. اللهم يا حي يا قيوم، اللهم يا منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب، نسألك أن تعز الإسلام والمسلمين. نسألك يا رب أن تعز الإسلام والمسلمين. نسألك يا رب أن تجمع كلمتهم أجمعين، وأن توفقهم رعاة ورعية، وتأخذ بأيديهم لما فيه الخير وصالح البشرية، وأن تحفظ البلاد والعباد من كل سوء ومكروه يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية، اللهم إنا نسألك العفو والعافية، اللهم إنا نسألك العفو والعافية. اللهم يا رب لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا أمرا إلا يسرته، ولا مسافرا إلا حفظته، ولا غائبا إلا رددته، ولا ميتا مسلما إلا رحمته،
ولا مريضا إلا شفيته ولا مبتلا إلا عافيته برحمتك يا أرحم الراحمين. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء، اكشف عنا وعنكم وعن جميع المسلمين كل سوء وشر، وفرج همنا وهمكم وهم المهمومين من المسلمين، وارحمنا وإياكم أجمعين يا رب العالمين. اللهم اغفر لنا ووالدينا وأهلنا وأحبابنا وجميع المسلمين. اللهم يسر أمورنا يا ذا الجلال والإكرام، واجزي من سعى إلى هذا الجمع المبارك خير الجزاء في الدنيا والآخرة، مع مباركتنا لكم جميعا وللمعنيين القائمين خصوصا، حيث بذلوا من وقتهم ومالهم وجهدهم الشيء الكثير، لكن ندعو الله تعالى أن يخلف عليهم بخير مما بذلوا وأن يجزيهم خير الجزاء. وعلى رأس أولئك أمير جمعية أهل الحديث المركزية للعموم في الهند، صاحب الفضيلة الشيخ المبارك أصغر علي إمام السلفي، رئيس هذا المؤتمر والجمع المبارك. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العلي العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم، ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأصلي وأسلم على رسوله الذي بعثه الله رحمة للعالمين، وعلى آله الطيبين الطاهرين، وعلى أزواجه أمهات المؤمنين، وعلى أصحابه الأكرمين، وعلى من سلك على نهجه القويم. وبعد، بزرگان دین، اکابرین ملت، دین اسلام کے بڑے محاسن اور اس کی بڑی خوبیاں ہیں۔ دین اسلام کی سب سے بڑی خوبی یہ ہے کہ اسے اللہ رحمان و رحیم نے دین رحمت بنایا، اور اس دین رحمت کے پیغام کے لیے، اس دین رحمت کی تبلیغ کے لیے جس شخصیت کا انتخاب کیا اسے رحمت للعالمین بنا کر بھیجا۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ وہ نبی رحمت، گورے کے لیے بھی رحمت، کالے کے لیے بھی رحمت، انسانوں کے لیے بھی رحمت، حیوانوں کے لیے بھی رحمت، عرب کے لیے بھی رحمت اور عجم کے لیے بھی رحمت، عورتوں کے لیے بھی رحمت اور بچوں کے لیے بھی رحمت، جنوں کے لیے بھی رحمت، اور جانوروں اور چرندوں پرندوں کے لیے بھی سراپا رحمت تھے۔ اللہ تعالیٰ نے اس نبی کے مزاج میں اور اس کی فطرت میں امن و امان ودیعت کر دیا تھا۔ چنانچہ آپ اس نبی رحمت کی زندگی کو دیکھیں گے کہ آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم زمانے جاہلیت میں ابھی آپ کے سر پر نبوت کا تاج نہیں رکھا گیا، لیکن اس وقت بھی اس انجمن میں شریک ہوئے۔ حلف الفضول نامی اس انجمن میں عملی طور پر حصہ لیا، جس انجمن کا یہ ادیش تھا، یہ مقصد تھا کہ ہم شہر مکہ کے اندر امن و امان کو بحال رکھیں گے، ہم اس شہر سے ظلم کا خاتمہ کریں گے، ہم اس شہر میں مظلوموں کی حمایت کریں گے۔ اس انجمن میں ہمارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم شریک ہوئے۔ اسی طرح سے جب حجر اسود کو اس کے مقام پر، خانہ کعبہ میں اس کے مقام پر رکھنے کی بات آئی، ہمارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے انتہائی حکمت اور دانشمندی کے ساتھ اس مسئلے کو حل کیا اور اپنی امت اور قوم کو تشدد سے، خون ریزی سے محفوظ رکھا۔
ہمارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم مکی زندگی کے اندر بہت ساری تکلیفیں، اذیتیں آپ کو پہنچائی گئی، لیکن آپ نے کسی قسم کے ریئیکشن کا اظہار نہیں کیا۔ آپ ہر موقع پر صبر کا مظاہرہ کرتے رہے، اور یہی انداز اس نبی رحمت کی امت کا بھی ہونا چاہیے کہ وہ صبر کا مظاہرہ کرے، وہ حاکم وقت سے بغاوت نہ کرے، اس کے اندر بدلے کی بھاونا، انتقام کے شعلے اس کے دلوں میں نہ بھڑکے۔ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم اس نبی رحمت کا یہی دلنشی تعلیم اور یہی دلنشی پیغام ہے۔ آپ دیکھ جائیں کہ مدنی زندگی میں جنگ احد کے موقع پر جبکہ 70 صحابہ کرام شہید کر دیے گئے، ہمارے نبی گڈھے میں گر گئے اور آپ کے اگلے 4 دانت شہید ہو گئے تھے۔ ایسے نازک موقع پر جب بعض صحابہ کرام رسول گرامی سے عرض کرتے ہیں کہ ان پر بد دعا کر دیجئے، تو آپ فرماتے ہیں انی لم ابعث لعانا ولکنی بعثت داعیا ورحبا۔ آپ طائف تشریف لے جاتے ہیں اور وہاں طائف کے اوباشوں نے آپ کے ساتھ اتنی شرارتیں کی، قدر سنگباری آپ پر کی کہ آپ بے ہوش ہو گئے۔ اس موقع پر ملک الجبال یہ آفر کرتے ہیں کہ اے نبی، اگر آپ کا اشارہ ہو تو ہم اس 2 پہاڑ کو اس طرح ملا دیں کہ یہ اہل طائف کی ہڈیاں سرما بن جائے۔ لیکن وہ نبی رحمت تھا۔ اس نبی رحمت نے یہ ارشاد فرمایا لا کلا لا بل ارجو اللہ ان یخرج اللہ من اسلابہم من یعبد اللہ لا یشرک بہ شیئا۔ مجھے امید ہے، میں اپنی قوم کی ہلاکت و بربادی نہیں چاہتا، مجھے امید ہے کہ اللہ تعالیٰ ان کی نسل سے ایسے جنریشن کو پیدا کرے گا جو موحد ہوگا، جو مشرک نہیں ہوگا۔ ہمارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم فتح مکہ کے موقع پر دیکھ جائیں، آپ کے سامنے وہ سارے مجرمین، وہ سارے معاندین و مخالفین جن کے توپ و سنان نے پیکر قدسی کے ساتھ گستاخیاں کی تھی، وہ سارے دشمنان جن کی زبانیں گالیوں کے بادل برسایا کرتی تھی، جو ہمارے نبی کے راستے میں کانٹے بچھایا کرتے تھے، وہ سارے آپ کے سامنے سر جھکائے بیٹھے ہیں۔ آپ اس موقع پر یہ اعلان کرتے ہیں، وہی وسعت صدر، وہی عفو اور صف کا جذبہ ہمارے اندر بھی پیدا ہونا چاہیے۔ آپ یہ اعلان کرتے ہیں اذهبوا فانتم الطلقاء لا تثریب علیکم اليوم، اذهبوا فانتم الطلقاء، جاؤ تم سب کے سب آزاد ہو جاؤ۔ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم نے مدینے میں یہودیوں کے ساتھ یہ معاہدہ کیا کہ آؤ ہم سب امن و امان کے ساتھ زندگی بسر کریں، اور اگر کوئی دشمن اس مدینے پر اٹیک اور حملہ کرنے کی جرات کرتا ہے تو ہم سب مل کر کے ڈیفینس کریں گے، مقابلہ کریں گے۔ ہمارے نبی اس نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے دنیا کے تمام بادشاہوں کو خطوط لکھے، انہیں ایک کلمے پر متحد ہونے کی دعوت دی اور انہیں امن و سلامتی کا دل نشیں پیغام دیا۔ یہ ہے ہمارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم کی شان رحمت۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے اصحاب کو رحمت کی تعلیم دیتے ہوئے آپ نے فرمایا کہ دیکھو، ایک عورت عابدہ اور زاہدہ تھی، اس نے بلی کے باندھنے کی وجہ سے اور بلی کو کھانا پانی نہ دینے کی وجہ سے وہ بلی مر جاتی ہے، وہ جہنم میں چلی گئی۔ یہ ہے اسلام دین رحمت کی شان۔ اور ایک ایسا شخص، ایک ایسی بنی اسرائیل کی ایک طائفہ، اس نے پیاسے کتے کو پانی پلا دیا
تو اللہ تعالیٰ نے اس کے اس عمل کو قبول کرتے ہوئے اسے جنت میں داخل کر دیا۔ میرے بھائیوں، یہ اسلام دین رحمت ہے۔ اس دین اسلام میں کسی قسم کے تشدد کی، کسی قسم کے انتہا پسندی کی، کسی قسم کے مظالم کی کوئی گنجائش نہیں ہے۔ اسلام کے لفظ ہی سے سلامتی ٹپکتی ہے، اور ایمان کے مادہ ہی سے امن و امان رشتہ ہے۔ یہ اسلام دین رحمت ہے، یہ دین تشدد اور جارحیت نہیں ہے۔ اسلام اپنے اخلاق کی تلوار سے پھیلا ہے۔ اور اخیر میں ہمارے محترم شیخ نے اس ملک کے لیے دعائیں فرمائی کہ اللہ تعالیٰ اس ملک کو گہوارے امن بنا دے، امن و امان سے بھر دے، اور اس ملک کی سرحد کی حفاظت فرمائے، اور اس ملک کے تمام شہریوں کی اللہ رب العالمین حفاظت فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔